बिन मुबारक से किसी ने पूछा कि अमीर मुआविया अफजल है या उमर बिन अब्दुल अजीज अफजल है, तो आपने फरमाया क्या बात कर दी तूने, अमीर मुआविया ने जो हुजूर की हमायत में घोड़ा दौड़ाया ना, उस घोड़े के नाक में जो मिट्टी दाखिल हुई ना, उमर बिन अब्दुल अजीज तो उसका मुकाबला भी नहीं कर सकता। मैं मुआविया बिन अबी सुफियान, मुगीरा इब्न शोबा, अमर इब्न आस, बुसर बिन अरता रदियल्लाहु अन्हुम अजमईन को इस हवाले से सिर्फ इज्जत करता हूं कि वो असहाब हैं, बाकी जो उनके अमाल हैं वो अल्लाह को खुद जवाब दे है। मैं लानत का कायल नहीं हूं, लेकिन डंके की चोट पे बुखारी और मुस्लिम के हदीस की रोशनी में उनकी गलतियां बयान करता हूं, जो गलतियां अल्हम्दुलिल्लाह मैंने नहीं है, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली प्रेडिक्शन की थी कि इन्होंने। शैतान आपको इस वीडियो को पूरा देखने से जरूर रोकेगा। अगर आप अल्लाह से मोहब्बत करते हैं तो शैतान मरदूद पर लानत भेजकर इस वीडियो को पूरा ये मैंने नहीं बयान की है, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मैं अम्मार को बागी जमात कत्ल करेगी, वो अल्लाह की तरफ बुलाएगा, वो दोजख की तरफ बुलाएगी। सही बुखारी 2812 2818। ये नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को कोई टीच करना चाहता है कि तुमने क्यों ये नाऊज़ु बिल्लाह मिन ज़ालिक गुस्ताखी की है असहाब की, ये बात कह के बागी जमात दोजख की तरफ बुलाने वाली। अपने ईमान की फिक्र करें, इस पार्टी को बचाने की खातिर कि अपना ईमान ही ना गवा बैठना। और हजरत अमीर मुआविया कौन है? वो खुद एक सहाबी रसूल है। ये हजरत मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु की एक हमशीरा उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा हुजूर के अज़वाज मुतहहरात में से, जो कातिबीन वही जो हुजूर ने मुकर्रर किए थे, उनमें से एक हजरत मुआविया भी है। फिर हजरत मुआविया के लिए हुजूर की दुआ हमें मिलती है, अल्लाहुम्मा जअलहु हादियम महदिया, ऐ अल्लाह इसे हादी हिदायत देने वाला बना दे और महदी बना दे जो हिदायत याफ्ता हो। तो ये उनकी शान है। अगर अहले सुन्नत रहना है तो हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु का मनसब फकत ये है कि निस्बत सहाबियत की वजह से कफ़ लिसान है, चुप, तान तशनी नहीं कर सकते, लान तान नहीं कर सकते, निशाना तनकीद नहीं बना सकते, काफिर और फासिक नहीं कर सकते। किताल सिफीन में जब जंग सिफीन हो गई थी, बगैर शक व शुबा के हक मौला अली और मुर्तजा के साथ था। ये गड़मड़ करने की इजाजत नहीं, ये मुनाफिकत और मुदाहनत है कि पता नहीं हक इधर था या मालूम नहीं हक इधर था, या ये कहना कि दोनों तरफ से आबा हैं, दोनों तरफ हक है, हम कुछ नहीं कह सकते। नहीं, कितने फीडर में दूध पीने वाले बच्चे न बनो। अब साहिब फतुल कदीर लिखते हैं कि इस पर दलील जो मुत्तफक अलैह हदीस है बुखारी मुस्लिम की, कि आका ने फरमाया सतक्तुलु का अल-फिअतुल बागिया, अम्मार तुम्हें एक बागी गिरोह कत्ल करेगा, शहीद करेगा। अब आका अलैहिस्सलाम जिस गिरोह को बागी कह दें, दुनिया में कौन मुसलमान है मोहम्मद मुस्तफा का कलेमा पढ़ने वाला, जिस गिरोह को मुस्तफा अल-फिअतुल बागिया कह दे, उसके बाद वो उनके फैजान के चश्मे जारी करे और उनकी तकरीरें करे और उनके उर्सों का ऐलान करे। खुदा के लिए ये काम 1300 साल में अहले सुन्नत के अकाबिर ने नहीं किया था। ये फितना ना बपा करो, तौबा कर लेनी चाहिए। तो ये कल्चर के हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु पर तानो तशनी हज़रत सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु की मोहब्बत करार पाए, ऐसा नहीं है। और ये भी नहीं है कि हज़रत सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु का जिक्र तबीयत पर बोझ हो और चेहरे का रंग बिगड़ने लगे उनका नाम आते ही, ये भी खवारिज की निशानी है। सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु तो वराउल वरा, हुजूर की साहबजादी उनके निकाह में हुजूर ने उन्हें अपना अखी, अपना भाई कहा, लेकिन हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु भी तो कातिबे वही रहे हैं और हुजूर ने उनके लिए भी इल्म और हिल्म की दुआएं की हैं। तो इसलिए हमें कोई हक नहीं पहुंचता कि हम अपनी लड़ाइयां इन मुकद्दस नामों से लड़ते रहें। तकवीनी निज़ाम में अब खिलाफत का ज़माना ख़त्म हो चुका था, तो आपने फरमाया मेरे बाद खिलाफत 30 साल है, फिर बादशाहत होगी रहमत वाली, मुआविया की बादशाहत की तरफ इशारा, और फिर उसके बाद मुल्क होगा कुत्ते की तरह काट खाने वाला। बादशाहत सहाबा में किसी का बादशाह होना भी ज़रूरी था, क्यों कि बाद में आने वाले जो बादशाह हैं, अगर वो किसी को नमूना बना के चलना चाहें तो सहाबी का नजूम के लिहाज से वो उमर उस्मान का इत्तिबा तो नहीं कर सकते थे। फतूर पा के इस्लाम से हदीसा कर लिया कि मुआविया की क्या शान है, आशान अल्लाह गवाह, एक राई भी ओदी शान नहीं। अल्लाह के रसूल ने जिंदगी पर ओदी कोई तारीफ नहीं की, झूठ कर लिया। फतुर बारी
امام ابن حجر رحمۃ اللہ علیہ دی خاتمۃ المحدثین 104 صفحہ. یہ تو اندازہ کرو حکومتاں جڑیاں گل کنیاں ہو کے نہیں بہ رہی، چپ کر کے کنا چیل پا کے اپنا انہاں دا کام جاری رہندا. انہاں دی ایجنسیاں ہوندیاں، یہ عالم خریدتے ہیں، یہ اخباراں والے خریدتے ہیں، اپنے پروپیگنڈے کراؤندے تواڈے سامنے ہی. اے گر دی گل پلے بن کہ امام اسحاق میں راہ ہوا جڑا بخاری اور مسلم اور دے پائے دا بندہ، وہ کہہ گیا کہ معاویہ دی شان ایک لفظ بھی صحیح نہیں ہے. اللہ دے رسول کو کوئی لفظ ہے گیا سی اللہ دے رسول ہے کیا کہ ظالم بادشاہ کروں. امام نسائی دا قصہ بھی اس بارے مشہور ہے. 6ویں کتاب جڑی اسی پڑھتے ہیں درساں نے امام نسائی دی. پتہ نہیں تمہیں کی ہوا کہ وہ شام گئے انہوں نے ویکھیا اجے پروپیگنڈا انہاں دا باقی ہے. بس درس دینا شروع کیا علی نوں پہچانو تے تنگ آ کے ایک دن تینوں معاویہ دی کوئی شان نہیں آؤندی. حضرت امام نسائی نے جرت نہ کیا تے جان دیتی. انہیں آخیا وہ برابر چھٹ جائے تو بڑی گل ہے، شانہ لبدے پھردے بیچارے دے خوشیے پھین تے پیٹ وہ پھاڑتا. امام نسائی شہید کر دے. انہیں شیخ الحدیثاں نے پوچھنا کہ 6واں امام مریا کتنا؟ ابن جوزی آندے کہ امام محمد ابن حنبل دا بیٹا عبداللہ جڑا وہ روایت کردا کہ میں اپنے باپ امام محمد ابن حنبل جیسے بندے نے پوچھیا کہ علی اور معاویہ دے بارے تسی کی آندے؟ امام محمد ابن حنبل نے دیر تک سر چکایا، خاموش رہے، کیونکہ سوکھا کام نہیں. سنی ٹولے دے دماغاں 'چ وار دیتا ہوا بھی معاویہ بڑی شایا اس تو بعد نہیں آؤں. حالانکہ ککھ نہیں اہل سنت نال دا تعلق. انہیں دین دی بربادی کی. رسول اللہ نے جو لے آندا سی وہ ستیہ ناس کر کے گیا. تو امام نے فرمایا کہ بیٹا گل چنگی طرح سمجھ لا، علی دی دشمن ہو گئی بہت دنیا. ٹولے ٹولے وہ خلاف جنگے جمل جنگے صفین جنگے انہوں جینا جڑا نہیں دتا انہوں نے. تے دشمناں نے بڑا زور لایا علی دا کوئی عیب لبھی. پتر علی دے دشمناں نوں دا کوئی عیب نہیں لبا. انہاں پھر جنگ دا نقشہ بدل کے علی دا تے عیب نہیں لبا. ہن او بندہ جڑا او دے نال لڑدا رہیا نا، اینوں اینا اچھاڑو تے دی شان تے اینا مبالغہ کرو تے گل اینی بدھاؤ کہ لوگ سمجھن بھی علی تے معاویہ دے پاسنگ ہی ہے، ایک کوئی گل ہے یار او ہویا کیوں ہویا. ایسے فضائل معاویہ دے کڑے، ایسیاں شاناں کریاں لا اصل اللہ جنہاں دی بالکل دین کوئی اصلیت نہیں، جڑی سند دے لحاظ نہ صحیح نہ او دے راوی ٹھیک نہ، بالکل جھوٹ. اے سمجھو ایک ایسی گر دی گل تانوں سمجھا رہا کہ جتھے سنو مولوی نے اتھوں پکڑ لیا کہ بندے دا پتر بن ممبروں اتر تے کٹ کتاباں وخا انہاں دے راوی کوئی نہ سچا ہے گا. خدا دا نام منو. جڑا ممبر اللہ دے رسول دا سی اتنے بہ کے تسی دین دے مخالفاں دے آواز شروع کرتے. میں نے کہا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صحابی ہیں اور نبی کریم صلی اللہ علیہ توجہ رکھیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کے برادر نسبتی ہیں اور قرآن کریم کے کاتب ہیں. جب وحی اترتی، جب کلمہ پڑھ لیا تو حضور ان سے فرماتے قرآن لکھا کرو. قرآن کریم کاتب وحی ہیں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور صحابہ کرام میں سے امیر معاویہ رضی اللہ تعالیٰ وہ خلیفہ ہیں. حضرت علی اور امیر معاویہ کے اختلاف رہا، حضرت علی شہید ہو گئے. حضرت حسن سے اختلاف رہا، حضرت حسن ان کے ہاتھ پر بیعت کر لی. اب امیر معاویہ وہ صحابی ہیں کہ جن کو تمام صحابہ کرام نے اپنا خلیفہ مان لیا. مجھے لگتا نہیں ہے کہ کسی پاکستانی شیعہ نے کم از کم معاویہ کی زندگی کا مطالعہ کیا ہو نفرت کی وجہ سے. وہ اس قابل ہی نہیں سمجھتے کہ چھوڑو اس کو ہم کیا پڑھیں، لیکن پڑھنا بہت ضروری ہے. عزیز من، اگر المیہ سمجھنا ہے، اگر آپ نے اس ٹریجڈی کو سمجھنا ہے، کربلا کو سمجھنا ہے، عاشورہ کو سمجھنا ہے، اہل بیت کے ساتھ جو کچھ ہوا اس کو سمجھنا ہے، ان کرداروں کو تاریخ کے آئینے میں جا کر پڑھو. ان سارے کرداروں کو پڑھو جتنے کردار اہل بیت کے مقابلے میں ہیں، اور خصوصاً اس شخصیت کو جس نے رخ بدلا. اس شخصیت کو پڑھے بغیر ٹریجڈی کا اندازہ نہیں ہو سکتا. تجزیہ کریں، تحلیل کریں، کس قسم کے افراد تھے جنہوں نے ائمہ سے امت کو دور کر دیا. یہ معمولی لوگ نہیں تھے، غیر معمولی لوگ تھے. امام سے امت دور کرنا، والی سے رعیت دور کر دینا، امام سے امت کو ہٹا دینا، یہ غیر معمولی کام ہے. یہ ہر آدمی نہیں کر سکتا. آپ ان کی شخصیت کو پڑھیں، کس صلاحیت کے مالک تھے اور کیا کیا انہوں نے، کس مکر سے کام لیا، کس فریب سے کام لیا، کس جھوٹ سے کام لیا، کس دغابازی سے کام لیا، کیا کچھ تاریخ کو مسخ کیا. اس مقام تک پہنچنے کے لیے اہتمام کیا کیے انہوں نے، کتنے علماء خریدے، کتنے قاضی خریدے، کتنے اہل منبر خریدے، کتنے قلم خریدے، کتنا اس پہ خرچ کیا. پھر جا کر کہیں علی کو جا کے گھر بٹھا دیا، اولاد علی کو گھر بٹھا دیا، زندانوں میں پہنچا دیا.
جن کو خدا نے امت کی نجات کے لیے امامت کا منصب عطا کیا تھا، انہیں اس حال میں پہنچا دیا اور لوگوں کو ان سے دور کر دیا. یہ تو تاریخ کا بہت اہم باب ہے کہ ایک کتاب حضرت امام احمد ابن حنبل کے سامنے پیش کی گئی تو انہوں نے کہا کہ عبداللہ نے کہا کہ بابا یہ کتاب دیکھیں، ان میں بڑی ان کی تعریف ہے بنو امیہ کی. تو انہوں نے کہا کہ یہ جاہز ایک بدصورت انسان جو مکے میں تھا، جو بنو امیہ کا ہم اثر تھا، جملہ بولتا تھا تو پتہ لگتا تھا کہ رسول اللہ کی حدیث کا ٹکڑا ہے. اس کو بنو امیہ نے پیسے دیے اور ان سے جعلی حدیثیں گھڑوائیں. حضرت امام حنبل نے یہ جملہ فرمایا اور لکھا ہوا ہے، میرے پاس ثبوت ہے. یہ ساری ان کی یہ گھڑوائی ہیں اور یہ حدیثیں جعلی گھڑوا کر اس کو بعد میں نقل کیا، ساری کتابوں نے نقل کیا. دیکھو حضرت معاویہ کے بارے میں آتا ہے نا کہ کھلے عام معاذ اللہ گالیاں دیا کرتے تھے. ہم تو کہتے ہیں نہیں دیا کرتے تھے گالیاں. سب و شتم کا معنی ہمیشہ گالیاں کرنا ہے ہی نہیں. اس کو حدیث سے ثابت ہے یہ بات. یہی بات اہل بیت کے بارے میں بھی ہے. یا تصاب بانی صحیح حدیث میں ایک دوسرے کو کیا کر رہے تھے؟ سب. وہاں کوئی گالیوں کا ترجمہ نہیں کرتا کیونکہ وہ اہل بیت کا مسئلہ ہے، یہ حضرت معاویہ کا مسئلہ ہے. ایک صاحب حضرت معاویہ کے خلاف بہت بولتے تھے. میں نے کہا آپ جو حضرت معاویہ پہ اتنے سارے اعتراضات کر رہے ہیں تو اس سے تو معاذ اللہ یہ معلوم ہوتا ہے معاذ اللہ کہ وہ فاسق تھے، کیونکہ اپنے ظالم بیٹے کو حاکم بنایا، معاذ اللہ شرابی کو خلیفہ بنایا، داماد رسول کے خلاف جنگ لڑی خواہشات کی بیس پہ. وہ عادل ہو سکتا ہے؟ وہ تو فاسق ہو گیا نا معاذ اللہ. لیکن میں نے کہا تمام محدثین حضرت معاویہ سے